جتي مان ڊرائيوري ڪندو هوس، هي به اتي ڊرائيوري ڪندي ۽ ڪم ڪندي. ڇا هلائيندي ادي؟ ادي ڇا هلائيندي؟ ڪجهه به نه. باقي ڇا جي ڊرائيوري ڪندي؟ اصل ۾ اتي ڪم ڪندي، مان ڊرائيوري ڪندو. آمهون سامهون گهر هيو، بس دري هئي، ان مان ڳالهائيندا هئا. اڇا دري مان ڳالهائيندا هيو. اڇا. السلام عليڪم. وعليڪم السلام. نالو ڇا آهي توهان جو؟ ناديه. ناديه ڪير آهيو؟ شھر. شھر ڪٿان جا ڀيڻ؟ ڏهرڪي جا. ڏهرڪي جا. ڪيئن ٿيو ڀلا توهان جو هن سان؟ بس هي ڪم ڪندو هو آئون به ڪم ڪندي هيس آمهون سامهون ائين پيار ٿي ويو. ڪٿي ڪم ڪندا هئو توهان؟ حيدرآباد ۾. ڇا جو ڪم ڪندا هئو؟ آئون هي ڊرائيور هو آئون اتي ڪم ڪندي هيس ائين صفائي وغيره ٻهاري. اڇا. ها. انهي انهي مان ڀلا هي توهان ڪيئن پسند آيو؟ بس اتي هن مون کي ڏٺو آئون هن کي ڏٺو پوء آئون هن کي چيو آئون توسان شادي ٿي ڪرڻ چاهيان. اڇا پهريان توهان پرپوز ڪيو هن کي؟ جي. ڇا ۾ ئي وڻيو توهان کي؟ بس. ها؟ بس. نه هڪ انسان ڪا شي وڻندي آ نه مطلب ڪو ان جو لڪ وائز وڻيو يا ان جو اخلاق وڻيو هي ڪهڙي شي ۾ اخلاق توهان وڻيو. اڇا اخلاق وڻيو. هينئر هي توهان کي هي وٺي آيو آهي يا توهان هن کي وٺي آيا آهيو؟ آئون هن کي وٺي آئي آهيان. اڇا هن کي توهان وٺي آيا آهيو ها هتان کان؟ ها. اڇا پهريان نمبر ڪنهن ڏنو هڪ ٻئي کي؟ نمبر نه ڏنو مون وٽ موبائل اڇا نه معنيٰ موبائل کان بغير ڊائريڪٽ ائين ئي؟ جي. اڇا هاڻي ڪنهن مان خطرو آ اوهان کي؟ هاڻي منهنجي بابا وارن مان منهنجي ماء مامن مان منهنجن سئوٽن مان. ڇا جو خطرو آ؟ اهو منهنجي مڙس کي ڌمڪي پيا ڏين ته آئون توکي اسين توکي جيل ۾ ٻڌرائينداسين تون اسان کي ڇوڪري واپس اڇا ها سيٺ به آهن ان جو انوار ميمڻ نالو آ. آمهون سامهون گهر هيو بس دري هئي ان مان ڳالهائيندا اڇا هئا. دري مان ڳالهائيندا ها. هيو. اڇا.